وان شاء الله توصل الرسالة. بإذن الله تعالى. ان شاء الله. قلت وداعة الله يا فلذة كبيد خالد، من يد خالد محرم لا يدي المعبود. من يد خالد محرم لا يدي المعبود. أمسح دموعي بطيب الكف والسعيد، ليت انك الحي وانا الميت المفقود. ليتك ترى يا علي كيف حرقتي الوالد، ومرحم الأم لا مات ابنها المولود. أتخيلك يا علي في البيت متواجد، وصيح باسمك وقال البيت مش موجود. واقول يمكن علي في غرفتي الراقد، ولا خرج لي البقالة يشتري ويعود. يا ناس لبني، يا ناس لبني علي من حين خرج واجد، ما للتأخر على ميعاده الموعود. على اللي قام منتظر لابني ومتواعد، وابني بموته على درب اللقاء، على درب القدر موعود. كسرت ظهري بموتك والله شاهد، واخذت من عمري اول واخر العنقود. ضعنت ظهري، ضعنتني يا زماني طعنتي الحاقد، على طريق الحياة المظلم المسدود. يا غارة الله من هذا الدم البارد، كيف أصبح القاتل شمال الوجيه السود. يا موعد الطفل بالمستقبل الواعد، ما للطفولة أمل بالنار والبارود. صار الأمل في السماء دخان متصاعد، وحاضر القاتل فتنة والمصير خدود. إبليس ما قد سمعنا بقتل واحد، وكيف سفاح يقتل آدمي شارد. ماشي على من لعاني يا ناس أو منقود. الله يسكن في الجنة علي خالد، ويكون شافع لنا في يومنا الموعود. على دم الطفل خلك يا زمان شاهد، من يوم قتله إلى يوم اللقاء المشهود. الفاتحة بأن الله يرحمها لنا جميعا، وأن ينتقم من الظالمين، وأن ينتقم من آل سعود ومن تحالف معهم ومن تعاون معهم.